الجمعة 8 أبريل 2022 صح رمضانكم صح فطوركم مرحبا بكم معنا في جمعة جماعة جيسبيغ راكم عقلتوا ضيوفنا اللي فاتوا ديجا في روبريك ضيفنا سينكو مرحبا بك خويا السلام عليكم كيراك داير صافا صافا صاحبي وانتوما كيراك مع رمضان لاباس صافا شوية يا درا عجباتك بلاصتي كحا كحا فرانشمون نو نو ترو ديفيسيل ليليا صح رمضانك صح فطورك مرحبا بك في جمعة جماعة سي اوتشوز انا هو فورما دونك اليوم مع لي زانفيتي تاعنا جيسبر كو غادي تعجبكم و جيسبر هما تاني غادي تعجبهم نشوفو لونسو جينيريك شوفو سينانا وي يلا بسم الله بيغ بابي سيزو ça marchera pas lui on va discuter avec la pierre papi sizo regarde un الاكتواليتي راهي دونك جملي بين وهران الجيري وكاع الامه الاسلاميه حلول رمضان الكريم الوغ كاين اللي بداو لي ميني فلوغ باسكو بزاف قلتوا لي باللي نبغوا كيفاش بارطاجي معنا لي روتين تاعكم كاع كاين اللي راهم داخلينها غير كاع الطبلة تاع الفطور تاع الفطور هذا الضري اذن وكاين اللي يغلبهم رمضان بوي كل عيد تقلع انا تضرب لا يدك مالك انا تضرب صاحبي اختار عليا على انا اذن تاع المغرب اختار عليا نبداو دونك في وهران السهرات الرمضانيه كيما الجروب زكي بن مراح بداها من الاربعاء عاود موراه لو تياتر ريجيونال اللي جاب فرقه فكاهيه اما في السينما كاين الانسبكتور طاهر باه نفوتو لو سينما الجيريان لي نوفيل جينيراسيون في لي سال سيني جولد في لاجيري مازلنا نحكو على بالماضي وقاسما لا ديفات مازال ما فاتتش بالماضي مازال ما ردش لا ريبونس تاعه وقاسما مازلنا داينها موراه لا بيغ نيوز سي كو لا فيفا وعدت اون ريبونس لو 21 افريل ان شاء الله في العالم مازالوا يحكوا على ويل سميث والصفعه اللي مدها الكريس روك ابارامون ديميسيونا من الاكاديمي دي زوسكار بالك اوبليجاوه وان بلوس دو صاحب سوله لو تورناج تاع باد جايز مازال يزيد يسمع على هاد الصفعه لا فانت كارير بوتيتر ويلا نحكوا على فانت كارير سينما بالسيف نجبدوا على بروس ويليس اللي دار لا روتري تاعه فورسي مور المرض نتاعه لو هيرو تاع بياجون كريستال اللي كبرنا معاه نقولوا له باي باي شقالو صرنتو بديت ننسى ناضو الشعب يهدر على الماتش قالك يعاودوه صايب دابا يغرسوا في قلبي امال وبالك يعاودوا الماتش ها والله غاشونا هذا قش هذا حاودونا الماتش الاكتواليتي تاع هاد السيمانه يا دراجما صافا من سينا والو لا صافا صافا جات فيديو هذيك الصفحه تفيق مليحه في رمضان مليحه في رمضان والله مجمل عليه بزاف اللي قال لك سايتي تورني مش عارف انا بعث لي بلي شويه زايدين فيها لا شويه مخدومه شويه فيها دراهم فيها ما فيها لا سيكوريتي لا والو سورتو كو ريسبكت سورتو كو السبيكتاك تاع كريس روك من بعد لو بري تاعها فلومبا ولا دوموند عليه زادت وزاد لي دار تاع لا بوزيسيون تاع مرتاح شفتها C'est conspirationniste ça Sofiane. Ouais, je constate. Je constate. Se prendre une baffe bêche le spectacle d'Izidou. C'est pas ce que je dis, c'est pas ce que je dis. Moi tout ce que je dis c'est que يا خويا من مور هذيك السبعه spectacle تاعها زادت لا demande عليه زاد لي dates زاد le tarif à doubler. Là, il a pas doublé le tarif, زاد 45%.
45% c'est quand même quelque chose, hein, surtout en dollars ou gars. C'est lui donner la cote. La cote. Ouais. C'est la cote, c'est ça. Même quand je suis venu avec lui, il est allé. Alors, il en a parlé à la cérémonie des Oscars. Ouais. La cérémonie des Oscars, il y a eu la baffe que nous avons eu 200 000 tweets. Très bien. Le hashtag. Moi, qu'un top tweet, exactement. Juste après la baffe, c'est devenu 22 millions de hashtags partagés sur Twitter et Instagram. Pendant 24 heures. Là, pendant 3 jours. 3 jours. Pendant 3 jours. Donc, ça tourne toujours là. On voit tout de suite Zama, l'effet de la Sarah. Donc, allez, hacker les gars avec Mahdouma. Et tu veux que Adel. Adel, on dirait de base. Adel. Ah, j'y vais, le bret de Jenny. Tu gagneras 1 million de centimes. 1 million de centimes, frère. Là, ça ne va pas le coup. Oh, comme dire, 45% elle est vusée. Non, قال لك لا ريبوز البي تي اف صح دابا اليوم ايتو دار ديكلاراسيون دار ديكلاراسيون يلا كي ديسك سي ان بواسون دار غير على بالكم وي خرج من عند لا فيديراسيون تاعهم سي تي با لو برومي سي تي لو 6 فيك سي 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 ان فيك لا قال لا لا فيديراسيون راك مع لا فيك لا لا فيديراسيون كامرونيز اللي قالهم يفو ريسبكتي الكامرون نو هذيك سي تي سي تي فوالا سي تا سي تي ان فيك نيوز سي تي ان فيك نيوز اه بون سي تي ان فيك C'est bon à savoir. شكرك على المعلومه سي محمد. يا درا جماعه كنا شويه على رمضان كركم فوتينا سي كوا البروغرام. على رمضان انا السيمانه الاولى خدمه طيب. وي خدمه. اليوم سي لا بروميير سورتي. ديزون كو السيمانه الاولى نسيو اون سادابت. لو ريب سي ريب كي ان بو ديفيسيل. انتر فاتيغ صلات les tâches ménagères, les mecs là. Voilà. Ouais, c'est un peu compliqué. C'est un peu lourd. Les courses, à la rigueur, maximum quelques courses à cas. Voilà. Mais c'est compliqué. Mohamed, cette année Wallah, Zama, franchement, là, il jazz et. كل امراه وقفت باسكو فرانشمون لي مامون لي سور لي لي في كاع فرانشمون سي با ايفيدون سورتو لي خدمو دونك فرانشمون جيت ساعه انا شو ديجا كاب يا سلام باينه سي ما تقدريش تبكري الصباح تخدمي تعاودي تدخلي ما تقيليش من بعد تعاودي تروحي ديريكت لا كويزين زعما اي سي سا سي سورتو اللي فيها خدمه من قبل ومن بعد بوندون من بعد سي سا ماشي سهل parce que ماشي سهل c'est très important les traditions oui. on peut préparer le mec là autrement نوجدو بصح حنا on tient à garder toujours هذوك التقاليد تاع on fait tout le jour même كيما الحريره نديرو غير تاع 2 jours 3 jours في الفلات ثاني une journée donc عندك un truc qui serait pas كاينه quand tu refais les autres كاينه حريره تاع 15 jours كاينه يديرو على بالك ها لي تراديسيون ها مالا لي تراديسيون ها حوجي نوض نطيب انا معليش حريره تاع 15 جور انا نبغي ناكل فري فوالا تبقى فيها حاجه بعيده الصوف تاع عيد الكبش تبقى فيها 15 جور تروح لا ياكلوا برا في لي سونتر كوميرسيو في ريستورون حنا في الجزائر دوبي دي بوس شادين التقاليد تاع الفو كون طيبو تو سي فري كو فيها بزاف الخدمه فيها جو بونس كون جو بونس كون ا ابري ا ريسيكلي تاني لي مورس سون تران تشانجي Je pense que vu le pouvoir d'achat, je pense que on sera obligé de. À un certain moment, on va avoir un rythme un peu soft. Exactement. Voilà. Avec tout ce qui se passe en Algérie, il faut faire attention au niveau de vie, le pouvoir d'achat. Qu'est-ce que tu as dit ouais, دخل فرحان للدار. على ما هذا صاحبي. Superman. باش ننسى لو سوسي تاع الزيت انا نجي انتوريا نبي كتوبه نريح في الكافي ليتيرا
عاونا نشرب شويه كومون جيري جيري لو ماناجمنت دو كري معقوده معقوده شعلة بالورقه تاع كتوبه صافا بادوني ها بونس با كتوبه تاع معقوده زعما كيش تشوط كيش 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 طيبها كيش تشوط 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 غادي تشوط اصلا باينه بلي غادي نشوطوا Donc on passe à l'activité culturelle. Wow. Oui. Si tu veux. Aïe, goulou, là, je suis fait Warren. Bah, à l'heure de Dexi, lesquels y a qui fait ici maintenant. Ouais. Gala Kraken, déjà, mais l'herbe. Oui, oui, chef-toi. Voilà, d'homme l'herbe. J'ai de la famille, les berges, ils ont assisté au spectacle. Oui, Adra. J'ai pas encore eu de retour. Non, mais je pense que les bêtes ont Oui, هما يتبعوا كما قالت ليليا يتبعوا لي تراديسيون حنا اللي مات الوالد نهار باسكو سون بوبليك ليفينمون نيكزيست با اي فو ان بوبليك سي تبدا تبوجي في الريتم سي صح و كوتي سينما كاين ثاني لاج دور دو سينما الجزائريان اللي راه يفوت في سينما بريزونتي 4 كلاسيك Voilà, exactement. Ils ont présenté quatre classiques. Rakhine, l'inspecteur Taha. Lui, les vacances à l'inspecteur Taha. Voilà, exactement. Omar Gatletou, Kane Tani Hassan Tero. Ou l'évasion de Hassan Tero. De grands classiques, de grands chefs-d'œuvre. Puis, le compositeur, le réalisateur, les acteurs, c'est des figures qu'on ne peut pas rater. L'histoire du cinéma. Voilà, exactement. Donc, l'activité culturelle se renonce petit à petit. Voilà, alhamdulillah. Non, c'est le théâtre qui nous manquait. Wow. Apparemment, ça bouge, je suis à Abdel Qadr Aloula. Je ne sais pas comme tu vois ou là. Mais Mourad Sinoussi est très actif. Il n'arrête pas de travailler. Très actif. Apparemment, tu as bougé à travailler. C'est un autre grand avantage. Wow, bien sûr. C'est ça, exactement. Il y a beaucoup d'institutions privées qui, depuis des mois, sont en train de faire privé ou étatique. Font la paire pour faire un circuit culturel tout au long des mois. Donc, voilà. Cinco, je suis à théâtre, ou hello pas très bien informé. Pas très bien informé, ou plutôt plus la télé. Donc, Télé. Tu bah, je suis à la télé, from that Oui, mais. Qu'est-ce que tu as fini le sang que ça va Comme j'ai mis le sang pièce Vraiment assez déçu du spectre. Ah oui. Oui. Ah bah écoute, c'est pas. Aléha le web, je pense qu'il y a beaucoup de séries. De gens web. Qui sont. Voilà, les influenceurs. Qui sont plus scotchés sur les réseaux que sur la télé. Là, on voit des amateurs qui sont en train de les ramener les séries Tawahoum. Tout à fait. Alain Choufou qui m'a, par exemple, il y a deux, trois figures, les connaissez Finom, ils ont lancé la série Tahoum Fihad Ramadan. Il faudrait encourager parce que c'est comme ça qu'on a, c'est très qu'on a de nouveaux visages, on a différentes choses. En même temps, je connais à la page avec Nouvelle Technologie, comme les autres pays, Amdom, interface réseau, interface télé. Donc on est en train de faire après la même chose, donc ça va, c'est encourageant. C'est ça. On a fait Ozone Madame la série, on a donné une nouvelle émission à Lilia. Oui. Le café littéraire. Le café littéraire. Exactement. Voilà. Daifna qui revient avec assiduité. Donc il y a une nouvelle émission de Anibari Nahdar Aliha, c'est Dor Waharen. Dor Waharen. Ah oui, je l'ai vu. Ah, c'est magnifique. C'est chaque semaine. Je l'ai vu, Bella. Non, Bella, c'est les canastres. Ils sont partis. Les anciens cristaux, ta canastre. Attends, goulé, d'or. Chasse, ça, ramet, ou d'elle fatri. وين تودر محمد فوهرن؟ ما تعبي حوجي ملتاج ويحتاج يا خويا أيا قلت بالك نعيط لهم شاش راه خاصكم زلابية ولا شامية صعب شامية زلابية خويا نافع سيتي ان تريب تري سبونتاني ان تريب ليجي فخي
front de mer. La canastère. C'est le front de mer. Même canastère. Là où tu as le centre ville, où tu as le site. Le Wallery, Place Kléber, Boulevard Saint-Denis. De tout un live la page. Ouais, la page Facebook. Voilà. Quelle rediffusion sur YouTube? Ah, ça. Quelle est la rediffusion sur YouTube? Bon, format 16/9 chouïa. Je suis qui mette à live. Je suis mette à live Facebook. Mais c'est les standards. Mais c'est une belle initiative. Il était quelle heure? Il était 18h30. On va essayer de respecter 18h la prochaine fois. Canastel, maintenant. Mon Canastel, où on a fait l'hôpital pédiatrique, Bouchiri, Arid. On a mangé toute la côte. Vous remarquez, il y a 11, le bus. Réglisse, tu as amené. Donc, il y a un petit indice. Chab Kansaïm, je pense que le mec est en 11. On salue, Chab Natal 11. De toute façon, je vais un appel store. Je crois. À qui le dis-tu? C'est vite. Oui, tu me tais. Tu me tais à la vie. À qui le dis-tu? Mercredi prochain, inchallah, on va essayer. Balak, nkoun fi loto. Balak. Dir معنا courtage. Balak, nkoun fi loto. Voilà, on voit off. Ma tfilmounich lyoum ani hassan. Sahtek. 18h30. Ak aaf. Jadat. Bouvet. Nkoun fi layer ta loto, nkoun fi layer. Kom chatou frasa. Tet kou format, kenayet lak tkoun regad ana ki. Wala souk bikoum, mhem dawrou كاميرا من هنا Regardez la tête de quelqu'un qui a subi de l'insistance. Regardez bien. Voilà. Je le crois. Parce que je que ça se voit, on a insisté. Je suis bien sûr. Mais si vous êtes vous allez bien. On va couler aujourd'hui. Notre seul temps. Ouais. Titanic. Titanic Tatoraya. Bon, rétroviseur et Simala, elle a un grand comédien et acteur aussi. Oui. Un grand comédien à la planche de Khashaba, Masrahia. C'est Serat Moumedine, Allah yirhamah. Allah yirhamah. Qui nous a quitté. Juste après le décès, l'assassinat de Aloula, Allah yirhamah. Allah yirhamah. Donc, on va faire une petite rétrospective sur le Cheikh Khdem, surtout en Ramadan. Bon, Chaïb Khdem, Belhef. عايش بالهف عايش بالهف فوالا جورمان الهف خدمه بالهف زايخ بالهف اكسيتيرا وكلكو طرافو سورتو في الكوتي سينيماتوغرافي في لا سيتادال لو بورتري ونفوتو كذلك على التياتر وسورتو جبت لكم ان تي تيكستري من المسرحيه الرائعه تاع الاجواد دونك قعدوا معنا سير ريتروفيزور سيرات بومدين ولد الحي الشعبي ساطاطوان في وهران وش عيب الخديم ولد الخديم من مواليد 26 سبتمبر 1947 هو خدام وكيعرف حقه ما شط محزم هذا الفنان الكبير وعملاق الخشبة خلى لنا عمل فني كبير يحمل معاني ثقيلة عندك المخاخ المخاغ ما بقاوش يا وليدي والرغم سيرة بومدين تجول بين المسرح والتلفزيون وحتى السينما ما لسانت يعني لسان طويل ولسان قصير مرض الزعاف وما عجبوش الحال من الأعمال الكبيرة اللي أنجزها سلسلة شعيب الخديم مع المخرج زكريا قدور إبراهيم اللي حل فمه وحبيت فيهم نحمولها بسم الله اتفضلوا شكون اللي قال ولا عايش بالهف مع المخرج حويدك محمد بالهف خويا بس حبيبي حسكرك من عمي ويخوت حريضو خوك قلبت عليك الارض اخويا ما خليتك هاوي خوانتي بولبارت غير يسقسيت مكان ابن عمي قاعد ما تخش في رحبه حالك حالك خوك يدور الخير ترى بلي غير حبابي اللي حوسوا عليك ولا لا انا وانت كنينا ملح واحد ويا رب اللي ما تفوتنيش يا عمري خاصني 300 متر دوفيز برك ونعرف كيفاش نرجع اخويا الله لطيف
اخويا انا راني يابس اخويا انا حالت عدوك انا راني شف اخويا انا راني غريب اليوم غريب او بغيت تزيدني انت صاحبي قسمت لي خاطري حتى نسيت لي همي. السلام عليكم. سلام. هنا جريدة الهف. نعم هنا تفضل. واش بغيت؟ بغيتكم تتكلموا عليا شويه و ديروا صوره كبيره في الجريده باش كل الناس تعرفني تعرفي شكون انا. على انت شكون؟ مسرحيه الاجواد للمرحوم علولة. كل ما يتعجد وتجيبها وراهم تنهي وجابس من الناس هذا صباح تجري مصايب لين اجري يا اخوي اجري اجري روح يا جلول فاني روح اطبع الناس علي لجل ما طبعوا لي هم لجل ما فهموها مليح خلينا الله عدف المستشفى هنا لا ينوم هنا راك تشوف دمك هذه مرتين اللي في الصبح وفي السينما فيلم القلعه لمحمد شويخ خرج عليه يشرب له دمه اليوم زليخة شكون رب العالمين فيلم لو بورتري للحاج رحيم واللي خرج بعد وفاه سيرات بومدين الله يرحمه في 1995 وكان تكريم لمسيرته ومهاراته الفنيه دونك هذه هي ريتروفيزور تاع هذا الخطره تاع النيميرو 38 سيرات الله يرحمه سيرات بومدين الله يرحمه كاين الناس اللي تعرفه كاين الناس اللي ما تعرفهاش ما موتور د لاطاب سي اون اوكازيون باش الناس ديكوفري هذا العملاق تاع الخشب المسرحيه تاع السينما تاع لا تيليفزيون وعطوا لنا رايكم انا سي كوتي من اللي تعرفه ملي يعرفه ولا ملي بالك نكون شايف ماكسيموم 2 3 بريز هكا لا نو اون فا دير 2 3 فيلم ماكسيموم باسكو تفرجت مي كنت صغير تفرجت مي جو مي رابلي با اون سون اون سانسيريتي مينيم عندها نورا سبحان الله شغل سورتو سورتو لو ماركيتا في لا سين ماشي في لا تيلي ماشي في لي فيلم مي سور سين سيتي تحس بلي كاين اون انرجي فكرني شويه بالستيل تاع فلاق مي اون دراماتيك شغل يخرج لا فوا تاعها يتحس بلي شرا يهضر مي وي كاينين بوكو دارتيست كيما هكا وين يل تيست لو سينما اون تياتر Il y en a qui restent très forts sur la planche et d'autres moins au cinéma. Je pense que c'est le cas de Serhat Boumdine qui m'a canigol. Il a bien fait, bien dit. Sinko, je pense qu'il est plus dans le drame, dans tout ce qui est drame. Mani, c'était vraiment égoïste. Là, il existe voilà humoristique, mais c'était qu'un enfant, qu'un enfant symbolique. Surtout le التسعينات سيتي ان بو دور سيتي با ايفيدون وكان وحده ما كانش وحده كانوا كاينين لي تيمون جماعه اللي على الاولى الله يرحمها سيتي سون صح شاكان افي ان كاشي بيان بريسي سي فري كو بالك كانوا كليكا اي تو ايز ايتي دون لو ميم سيكتور مي جو بونس كو كل واحد اي ايتي اوثنتيك ويل ترانسميتي سون ار ا سا مانيير باركونت تا سيتي واحد فلاق كيما فلاق جو بونس كو هي بوكو بلو ريسون على سيرات واي لا لا كي سي انسبيري من عند لا فكرني لو ستيل باسكو انت تعرف بزاف كاين هذيك لا فون تاع كشون لا لا يسافيرم تحس بلي يسافيرم سي لا بريزونس تاعها في سي با دوني ا تو لو موند كروي مو باسكو كاين دي جوموريست وي نو ميم لا بريزونس دو فوا بليزيور ريبريز بريمي ا لانترناسيونال كاع سي سي ان تينور ان ماتيير دو تيير جو سافي با اي لا في دي فيستيفال جو بونس بارتو دو موند partout presque partout dans le monde en Europe la en France l'Europe de l'Est ça c'est partout. Dommage qu'il soit pas autant avec les États-Unis Tony primé par l'Algérie voilà bah en fait que... si mais je sais justement c'est le but c'est un rétroviseur parce que j'ai besoin de balak bel وقت وبل مطول pour faire découvrir redécouvrir voilà oui voilà redécouvrir faut tu aller au Maroc Karam mais c'est vraiment des artistes les كاينين بزاف اش بدنا عليهم ثاني في بوندون لي ريتروفيزور اللي درناهم تاع سينما الجزائري اكزاكتومون كاين بزاف لي زارتيست اللي دروك راهم يفوتوا على لوبلي اي اون اون بارل با اسي انا نقول لكم فريمون شابو بور لينيشاتيف دي ديفيرونت اكتيفيتي لا كاين سور لا شين فريمون اه ميرسي فوالا موا جي لابيتود دو فوالا دو سورفي ان بو سور بوكو دو شين
et je trouve que votre chaîne, on dirait une vraie chaîne, Inch'Allah. Merci. Ah, magnifique. Merci. Désolé, j'ai oublié. Ça nous encourage. Mr. English. Yes. À toi la parole. Merci pour l'invitation. Ouais. Franchement, je viens de passer une bonne demi-heure, Belak. Ouais. Un peu plus. Une bonne heure. Un fou rire et d'éclat de joie. شربنا لاتاي شربنا الماء بلا لا بوب ريماركي ريغاردي عدل هضر معاهم شنو نوريهم ما كاش لا بوب سينكو تعرفت بليلى ليليا ليليا سي تان كو دو كور والله نهشني بالضحك اون في ان بيتي ديرنيير بيير بابي سيزو et là ربحت هذاك الحجره تهرس لو سيزو على لا غالونتري لا فريمون سي عليش 2-1 والله ان شاء الله ماتش ريتور ان شاء الله ماتش ريتور جماعه الى افيك بليزير ان شاء الله والله افيك بليزير فريمون سي تي ترو سامبا نعاودو نتلاقاو اه وي ان شاء الله باذن الله اون فورا اي جوست ديرير سان الى ما تعرفوش سفيان وعادل اون فا فير اون بيتيت فيديو je pense que vous allez adorer. Radi Tserno, les personnalités. Radi Ndilo, une petite interview spéciale à Adel et Sofiane. Bech. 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 ذكرنا في رحبه في رحبه في رحبه في رحبه انا قلت لا بغيت تعرفوا عادل وسفيان بورتون عادل صاحبي تاع بكري سفيان صاحبك تاع سفيان صاحبك تاع دروك نو باش كوني ديبي كوا 6 mois بالك 6 ان بو موان 3 mois c'était les trois meilleurs les trois meilleurs mois de ma vie voilà franchement voilà Allez, applause. Et comme ça, merci beaucoup de votre présence. Merci beaucoup, Lia. Merci. Et pas de quoi. Merci d'être venu. Franchement, un plaisir. Bon courage. Taïdou Bessaha. Taïdou Bessaha. Ah, la mazelle. Je suis allé à la semaine de l'Oula, Malek. هلاك بالك ها حوجي نموت راه غير prenez soin de vous de vos proches تهلاو في اللي راه يخدم في اللي راه يعاون والله انكوراجي لي هكا اون بيرسون تقول لها ام زعما حريره خرجت شويه علاش ولو بنين اوف فور نيشان حريره فور حريره فور هذه هي فوالا صحه فطوركم صحه سحوركم الله يفرقنا بلا ذنوب حاصل سوبر يمنعش